ضربة حرة مباشرة. نشأت أكرم موجود، كرار جاسم موجود، والضربة الحرة المباشرة ملعوبة، عرضية رأسية، الله! أسود الرافدين يقلبون الطاولة رأسا على عقب. أسود الرافدين يسجلون ثاني الأهداف عن طريق اللاعب قصي منير نجم خط الوسط، يسجل الآن ثاني الأهداف. بسم الله الرحمن الرحيم. انتظرونا بافتتاح مطعم و coffee shop المايسترو العائلي بإدارة الكابتن نشأت أكرم. أتمنى لك التوفيق، وهذه هديتي إلى المطعم. مجدك عجب التاريخ، بالدم انكتب مجدك، تشهد بابل وآشور والملوية لك وحدك. مجدك عجب التاريخ، بالدم انكتب مجدك، تشهد بابل وآشور والملوية.